دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ ءَ وش ءُ وشحال بات ئے، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ واجہ غلام نگوری ءِ رجانک کتگیں کتاب کلکشان کہ چیزے ماہ ءَ پیسر چہ بلوچی اکیڈمی ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتہ، کسانیں چمشانکے گوں شمئے دلگوشداری ءِ منتواری ءَ۔ کلکشان چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ گوستگیں سال بزاں 2020 ءَ چاپ ءُ شنگ بیوکیں کتاب ءِ نام انت۔ اے کتاب ءِ تہا واجہ غلام نگوری ءَ آدگہ زبانانی آزمانک چہ ہماہانی زبان ءَ ترینتگ ءُ بلوچی ءَ آورتگ انت۔ کلکشان بلوچی اکیڈمی ءَ چہ میراث پرنٹنگ پریس کراچی ءَ چاپ کنائینگ ءَ پد ماں کوئٹہ ءَ عدالت روڈ ءَ چہ بلوچی اکیڈمی ءِ دپتر ءَ شنگ کتگ۔ پرے کار ءَ بلوچی اکیڈمی ءِ شنگکاری کمیٹی ستا ءَ کرزیت۔ کتاب ءِ سرتاک ءِ عکس سکیں نماداریں ندارگے شونائیت، کیا ڈیزائن کتگ نبشتہ نہ انت۔ نامدات بلوچی لبزانک ءِ دم نہ بروکیں آزمانکار، شاعر ءُ نبشتہ کار واجہ پروفیسر غنی پرواز ءِ نام ءَ انت کہ باز وشیں ہبرے۔ اے نبشتہ کار ءِ مہر انت گوں وتی زبان ءُ زبان ءِ پہازوکاں۔ رژنائیں بانداتی ءِ بنداتی۔ کتاب ءِ توامیں واک ءُ اختیار گوں بلوچی اکیڈمی ءِ جند ءَ آں، پمشکا بید اکیڈمی ءِ رضا ءَ کس اے کتاب ءِ مواداں چاپ ءُ شنگ کت نہ کنت۔ رد ءُ بندی لڑ ءِ حساب ءَ کتاب ءِ تہا درستی 15 آزمانک ہوار گیجگ بیتگ کہ گچین ءُ منتگیں نبشتہ کارانی جہد ءُ جکانسریانی برورد ءُ آسر انت۔ اے واجہ غلام نگوری ءِ رجانکاری ءِ ازم ءِ کمال انت کہ آئی ءَ آزمانک انچیں نازرکیں رنگے ءَ ترینتگ ءُ وتی زبان ءَ آورتگ انت، چو شیواریں سرجنی ءَ توامیں کسہانی دل در کتگ انت ءُ کتاب ءِ تاکانی سرا ایر کتگ انت۔ منظور بسمل ءَ اے شئیر پہ ہمے وڑیں وہدانی واستا نبشتہ کتگ کہ انچو بیا کہ گوات مدروہیت وشبواں، ءُ انچو برو کہ آپ چہ آسا جتا مبی۔ لبز ءُ گالرد وتی رد ءُ بندی حسابا انچیں رنگے ءَ رجینگ بیتگ انت کہ ہچ وڑا درآمدی ءِ چہر نہ جاں۔ داں کسہ ءِ آسرا آژنائی ءِ ساہگے سرا ساہیل انت۔ اے کتاب ءِ وانگ ءِ وہداں مردم ءَ کلہے ہم اے گپ ءِ گمان نہ بیت کہ آ چہ دگہ زبانے ءَ رجانک کتگیں ساچشتے وانگ ءَ انت۔ انچو سما ءَ بیت گوشئے ہمے زبان ءِ وتی جند ءِ زگریں واکیاتے ءَ گوں دیم پہ دیم انت۔ ایشی ءَ گوشنت ازم ءُ آرٹ ءِ بے دروریں چیدگ سازی کہ تنکیں شیشگی شاہکارے گوں انچیں ہنرے ءَ چہ زمین ءَ نہال بکنئے ءُ دگہ جاگہے ایر بکنئے ءُ آئی ءِ زیبائی ءُ یکتائی ءَ یک ذرہ یے ءِ کساس ءَ پرک ءُ پیرے ودی مہ بیت۔ پمشکا ہر کسہ ءِ وانگ ءَ پد مردم ءِ دل ءَ چہ بے گمانی ہمے ہبر در کئیت کہ آفرین۔ کتاب ءِ پدی تاک ءَ بلوچی ءِ وشنویسیں نبشتہ کار شرف شاد کلکشان ءِ سرحال ءَ غلام نگوری ءِ رجانکاری ءِ ازم ءِ بابت ءَ نبشتہ کنت کہ کلکشان کتاب ءَ غلام نگوری ءَ دگہ زبانانی آزمانک زرتگ ءُ بلوچی ءَ رجینتگ انت۔ رجانکار ءَ ہما آزمانک گچین کتگ انت کہ آہانی کسہ واناک ءُ ارزشت دار انت ءُ اشانی بنگپ ہم وش انت۔ غلام نگوری ءِ جند ءِ نبشتہی زبان واناک ءُ گپ ءِ رد ءُ بنداں، گالرد ءُ کارستانی گپ ءُ تران بلوچی ءِ وتی اصل تب ءَ انت۔ گالریچی زبانی ءَ رجانک بوتگیں آزمانک باز کم چشیں گمان دئینت کہ اے رجانک انت۔ گوشئے دوبر ساچگ بوتگ انت۔ گوشگ بیت کہ جوانیں رجانک ہما انت کہ چہ یک زبانی ءَ دومی زبان ءَ پدا ساچگ بہ بیت۔ دوبر ساچی یا ری کریئیشن ءِ ازم غلام نگوری ءِ رجانکاں باز جاگہ ءَ پولگ بیت کنت۔ غلام نگوری وت یک جوانیں آزمانکارے، فکشن ءَ ہمگرنچیں مردمے کہ فکشن ءَ وتی زبان ءَ ترینیت، گڑا جوانیں رجانک دیما کئیت۔ غلام نگوری ءِ سوب ءُ بے سوبی ءِ تپاسگ ءِ کار وانوکانیگ انت کہ آ وت کیاس گرنت۔ اللہ ءِ میار۔